السلام عليكم. كمال مهوي، تلفزيون النهار. بالنسبة للحصيلة المالية اللي شفناها لأول مرة سربت يعني عبر نقولوا وسائل الإعلام وحتى مواقع التواصل الاجتماعي اللي شافت، وحتى ربما كان عليها كلام من المتحدثين يقولوا باللي أنه أهم النقاط اللي فيها هو ارتفاع كتلة الأجور بالنسبة للعمال وحتى للطاقم الفني. في هذه النقطة سي خير الدين زتشي، ما هو تعليقكم على كل ما يقال حول الحصيلة المالية وأنه الفاف راهي تعاني في أزمة وأنه أموال الفاف راح تستنفذ في العام القادم؟ واش تقدروا تقولوا لنا على هذه النقطة؟ اولا شكرا سي كمال. اولا انا نهني ونريح كل الاسره الاعلاميه وكل الشعب الجزائري بان يعني من الناحيه الماليه الاتحاد الجزائري لكره القدم في احسن ما لازم يعرف العام والخاص بان كما تفضلنا به في جدول الاعمال نتاعنا بان لما لحقنا الاتحاديه كانوا كما نقولوا احنا لي ديسبونيبيليتي، يعني الاموال اللي كانت على ديسبوزيسيون دو لا فيدراسيون اللي خلاوها المكتب الفيدرالي السابق كانت 650 مليار سنتيم. احنا منذ المجيء تاعنا زدنا في الميزانيه هذه، زدنا في لي ديسبونيبيليتي اون تيرم دو بلاسمون، زدنا 125 مليار. لان اليوم au 31/12/2017 لما كملنا ليكزارسيس كونطابل ولات لا ديسبونيبيليتي تاع الاتحاديه 775 مليار. دونك ماهيش يعني قيمه ماليه صغيره باش تخلي يعني الناس تقول هذا الشيء. اما الناس اللي تحكي على الاجور، الناس تحكي على الاجور، وصافي سي تري سامبل. انا نقدر ندير حاجه سهله، نجمدوا كل لي زاكتيفيتي تاع لا فيدراسيون اي اون باي بلو اوكان سالير، نحيو كاع الاعضاء تاع المديريه الفنيه، نجيبوا ناخب وطني ب 15 مليون سنتيم ونخفضوا من ميزانيه الاتحاديه. هل ترى هذا هو الهدف نتاع الاتحاديه؟ تطوير الكره في الجزائر يتطلب كفاءات ويتطلب الناس تعمل. اليوم لازم تعرفوا باللي غير في المديريه الفنيه كاين اكثر من 20 تقني يعمل في المديريه الفنيه. هذا الناس لازمهم يخلصوا، لازمهم كما نقولوا ينشطوا. كاين، ولهذا احنا نقدروا نقولوا بان الاجور والمصاريف على حسب كما نقولوا احنا لو طو داكتيفيتي نتاع الاتحاديه. ولهذا احنا الجزائر بلد الله يبارك كبير، ولا حبينا نديروا ونردوا الجزائر المكانه نتاعها لازم تكون لاكتيفيتي دو لا فاف تكون اون اكتيفيتي ريش باش ان شاء الله اي لا ريشيس دو لاكتيفيتي اندوي اوتوماتيكمون دي ديبونس. ميرسي. بصول. Nazim Bessol, Botola. Président, l'Assemblée générale s'est bien passée, donc on vous sent plus apaisé, peut-être avec les coups des franches. La première année du mandat était difficile, on va dire, vous avez dû déblayer. Quel va être le rythme des réformes ou des décisions sur les 3 ans à venir? Et vous avez utilisé des mots très forts en parlant d'ennemis de l'Algérie. Que prévoit la Fédération de faire contre tout ça? Tout d'abord, et je voudrais commencer par répondre à la deuxième question. Il est vrai que nous avons assisté ces derniers mois à une cabale et une campagne de déstabilisation pour dire que l'Assemblée générale va se passer, ou il va y avoir je ne sais pas quoi, etc. Alhamdoulilah, les membres de l'Assemblée générale, que je remercie encore une fois, ont donné une véritable leçon à tous ces gens-là. Je dis ennemi de l'Algérie parce que j'ai comme l'impression que nous avons 2 objectifs différents. باللي هما حابين يطوروا الكرة الجزائرية وحنا رانا هنا باش نهدموها. Quant à la façon de voir les choses, chacun a une vision. اليوم كاين مكتب فيدرالي اللي j'ai le plaisir de présider. Nous avons une vision. Elle peut ne pas être كما نقولوا حنا partagée par beaucoup de gens. Mais تقدر تقول لي راك غلط بالاحترام. وتقول لي تعطيني لا بروف باللي راني غلط، والله تعطيني يعني الطريق اللي لازم نتبعها. مي بور فير دون لو دينيغرومون، gratuit, quand je vois sur des plateaux de télévision, quand je vois certaines personnes parfois qu'on invite sur des plateaux de télévision alors qu'ils ne sont même pas structurés au niveau de la fédération, ils n'ont même pas de qualité. J'ose pas les nommer
parce qu'on ne doit pas les nommer, ils ne représentent rien du tout. Mais à la limite, quand quelqu'un a la qualité ou يتكلم نقدروا نسمعوا له. Mais quand quelqu'un n'a pas la qualité ou يتكلم على الأقل يتكلم بالاحترام. هذا ما كان. وحنايا اليوم il faut savoir que l'Assemblée générale a fait preuve de beaucoup de responsabilités en mettant la commission de l'éthique et en lui donnant le statut de commission juridictionnelle. واش معناه؟ اليوم هذه la commission de l'éthique يترأسها un ancien magistrat en la personne de monsieur Abdelrahman Zouaoui. واليوم que l'Assemblée générale a donné le statut de commission juridictionnelle à cette commission de l'éthique. La commission de l'éthique, elle peut se constituer partie civile où elle attaque toute personne qui تقيس شرف أو يعني كما نقولوا احنا تقيس الشخصية تاع أي إنسان من هذه الجمعية العامة نديوها قدام المحكمة قدام لا جوريديكسيون كومبيتونت باش يجي يفهم ويقول على الكلام تاعو لان سو ني با بوسيبل كون بويس ريبوندر ا شاك فوا كيل يي دي اتاك يعني غراتويت ولا ريبوندر سورتو او بيرسون كي نون با كيما كنت نحكي لا كاليتي سي بور سا كو انا جو مو ريجوي de cette mise sur pied d'une commission de l'éthique et qu'elle soit une commission juridictionnelle, باش نعاودوا إن شاء الله نردوا la moralité un petit peu à cette discipline. Quant au coup des franches, c'est vrai que bon, on arrive à la première assemblée générale ordinaire avec une certaine crainte, non pas peur, mais crainte de devoir être à la hauteur des attentes نتاع اعضاء الجمعيه العامه ولهذا الحمد لله اليوم الاشغال يعني نداروا في ظروف جد حسنه وان شاء الله نتمنى باش العام الثاني يعني on va accélérer كما كنت تحكي on va accélérer la mise en place des réformes que nous comptons ان شاء الله apporter de la fédération. السلام عليكم، مرزق بوفيس، راديو البهجة. من بين نقاط الخلاف اللي كانت يعني كنا داولتها وسائل الاعلام فيما يخص الرئيس السابق راوروا هي الفندق، توقيف اشغال الفندق، وتم التطرق اليها اليوم حتى بعد يعني اشغال الجمعيه العامه كان يقول نقدروا نديرهم الاثنين، يعني مراكز تكوين والفندق في نفس الوقت. واش كان الرد فيما يخص هذه النقطه بالذات؟ اولا لازم يعرف كما يقولون العام والخاص بان هذا القرار تاع نديروا فندق ولا ما نديروش فندق، نديروا مراكز تكوين ولا ما نديروش مراكز تكوين، قرار تاع الجمعيه العامه، ما هو لا تاع السيد خير الدين زكي رئيس الاتحاد الحالي لكره القدم ولا قرار تاع السيد محمد راوروا رئيس سابق. احنا واش قلنا بان انشاء فندق في الظروف الحاليه ماهيش من مهام الاتحاد الجزائري لكره القدم. لازم تعرف بان في القانون الاساسي نتاع الاتحاد الجزائري لكره القدم في كما نقولوا احنا الارتيكل 1 الاتحاديه جمعيه اللي المهام تاعها تطوير كره القدم، ماهوش انشاء كما نقولوا احنا دي بروجي دانفستيسمون. ولهذا الرأي تاعنا احنا كاتحادية وهو أن هذا المشروع تاع الفندق مشروع ماهوش يعني كما نقولوا احنا يمشي في إطار تطوير كرة القدم. والدليل على ذلك أن حتى الاتحاد الدولي لكرة القدم والسيد فيرون اللي جاء يعني مؤخرا للجزائر وهو المتكلف بتطوير تطوير الكره في افريقيا بالنسبه للفيفا، يعني صدقنا في هذا الطريق. ولهذا هو ايدونا وقالوا لنا يعني احنا نمشيو معكم 100% اذا ما مشيتوا في تاسيس هذه المراكز تكوين. وحنا اليوم باش عندنا حاجه بالتكوين. اليوم رانا نشوفوا بان الفنادق اللي كاين في العاصمه راهي فارغه. نقدروا غدوه نروحوا نبنيو هذا الفندق. احنا لما جينا في 2017 الفندق كان مازال ما تبناش، دارت غير ليتود بور 1 مليون دو دولار. انا نمشي نبني الفندق لازم لك 24 ولا 36 شهر باش تبنيه.
نهار يكمل في 2000 اخر 2018 ولا اخر 2019 دون لو كونتكست اكtuel نتاع لو كونتكست ايكونوميك اكtuel. انا نشوفوا بان فنادق 5 نجوم راهي عام كامل فارغه، ماشي رايحين نصرفوا 600 ولا 700 مليار سنتيم. دونك كل الحصيله تاع اللي راهي مخبيه تاع الاتحاديه في فندق اللي ما نعرفوش كما نقولوا احنا لو روتور دانفستيسمون تاعو. أنا نقول بأن إنشاء مراكز تكوين في ربع مناطق الجزائرية اللي هي الجنوب والشمال والشرق والغرب البلاد، يعني مشروع راح يكون أحسن من هذا الفندق. وحتى هذا المشروع تاع إنشاء مراكز تكوين راح إن شاء الله نعقدوا جمعية عامة استثنائية اللي رايحين إن شاء الله نعرضوها لأعضاء الجمعية العامة، وهما اللي رايحين يصادقوا ماهوش رئيس الاتحادية. Salam alaikum, Président. Lorsque vous étiez élu CSHC, vous avez beaucoup insisté sur la relance de la DNCG, sur le fair play financier. Quand est-ce que ça va se faire? Parce que ça, vous avez tardé à mettre en application vos projets, on dit. Et deuxième question, si c'est possible, sur le vote à main levée des bilans, alors qu'on dit qu'il faut un vote à bulletin secret. Est-ce que vous pouvez vous expliquer sur cette question? Ok, donc en ce qui concerne le mode de scrutin, jusqu'à présent, vous êtes assez ancien pour savoir